خوش رامان بچره که امشو لولات کرماشان مهمان برنامه مانگ شو هرچند که تمام مردم عزیز من خوان خواهان مالن له برنامه، ولی خب زحمت کشه له دوری تشریف آورده. آقای رازیانی بفرمایید، صحبت دیرای من خدمتت. ضمن سلام و عرض ادب و خستانیت و خدمت سرکار خانم خانیم مجری توانمند و مهمانیل برنامه مانگشو و سلام مجدد و تایبەتی درم خدمت کل عزیزیل ایلامی و اقصا نقاط ایلام دین زندگی کن و بنده امشو یه سعادت نصیب همی که خدمتان برسیم. خیلی خوشته. یه چند هوره تقدیم کنم. بسیار عالی، بسیار عالی. خدمت بفرمایید، بفرمایید. یا ایلام کردی ما کرا و سر تا و پای سرا کرا کانای خالا مالگستان فدای نامنیک براکم لری ارز دفاع فدای دل ران تا دمرز دفاع بیا برا مای بدرا و درانسان کرتا آبدانان مردم عزیزای خالص با امام دعا بکیم حسرت بواری واران و سلامت مردم میران بیا برا ایوان تساکم کرا خانم سیر دیری ریسه دنیای پر لاین دیری سیروان چردا براگم تا بایدومان میمان نواز و میمان دارن بیا برا مداواد کریام کرا سار صداویایم کشت تقدیم لبا برنامه مانگسم شاد و خوشحال کرا یا پروردگار بنیشن و خواج ایلامی دیارم. تقدیم بنده. فرا خوشی دنگت آقای رازیانی، انشالله که دنگ و هناست همیشه بجیه. دست درد نکه، دست درد نکه که میوان مان کردی و چند دنگ.